وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. میں کوئی دوسرے سوال ہی اہم آ گیا. ایک سوال ہوں کہ قربانی کیسی جی واجب مت ہو جو کوئی سوال تھے رجا چوم باقی چیز کو نہیں چھلو نہ سنو جوک تھون جو بارے چلو کو ضابطہ ذہن چھلون ہوں کہ قربانی بڑا زکوٰۃ کے صدقے فطر سنج واجب آسوں کوئی صاحب نصاب آسن زکوٰۃ کر اصول ہوں کہ صاحب نصاب کوئی آس کیس کچی ششل بائی گرام کوئی چاندی آس یا سونا آس 87 گرام تو سسی سال گزروی تو سسٹ ہوں زکوٰۃ دون سال گزروی شرط ہوں. البتہ جو کوئی قربانی ہے اصل کوئی مسئلہ ہوں سو ہوں جو کوئی چھ سوری ہیں 22 ذی الحجہ 21 ذی الحجہ 22 ذی الحجہ جیسی اگر جو صاحب نصاب آس ایک زکوٰۃ سونا اگر سون نہ آس تو چاندی حسابی سون چکون تو 87 گرام چکیون ہوں چاندی چکون تو سسی چکیون ہوں ششل 22 گرام اور اگر جدو چیز نشن اور چکیون ہوں تجارت و مال بھی سو کوئی انسان سے کوئی چیز گنو ہوں خرید تھی ہوں آ رہی تجھ کے موٹ پتوں کرنون ہوں سس رزنہ تجارت و مال. تو اگر ایک انسان کا رگ چیز نہ آس تو سس چکیون ہوں کرنسی کچا کی کرنسی مطلب کوئی پیسہ ہوں کوئی بیچ چھڑونس بینک چھڑونس گولڈ چھڑونس تو جو اگر ششل 22 گرام برابر ہوں انچے سوجوج تو سو انسانی قربانی واجب ہی. جیسے علاوہ ایک چیز بڑا چکیون ہوں سس رزنہ مال زائد مطلب بلو تلی تلیل یا دور یا اسی کوئی گرائی گوش یا آسن بس سمون جمع تھونس مثلا بس ربائی جمع تھی اسس ترام جمع تھی اسس سماواری 4 پنجک جمع تھی اسس امداد جنائی والا بستری جمع تھی اسس اچھا چھلو کوئی آسنا دنیا تو کچھ سزاروں کچھ ملاروں کچھ چھلو کوئی دنیا تو آسنا جیک جیسی استعمال آسنا کوئی لوگ استعمال ہوں سسی رونے جڑا بھی ہوں کوئی استعمال مشگائی بے ہوں سلاجی دوڑا میں سماواری دور سے یہاں ایک استعمال بے ہوں باقی مشگائی استعمال بے نہ ترام ہو تو استعمال کم بے ہوں یا امداد اسی کوئی لا جاری ہیں کوئی سے وضع کرم تھے نا سنو کئی سمون آسی سس مشگائی سو استعمال تھے نا سو جڑاویون ہوں سسوں پیسہ اگر ششل 22 گرام چاندی برابر بلو سسر قربانی تھونی تھی گوائے کہ جہ کوئی حضرات ہیں جو لازمی طور قربانی تھے. البتہ شریعت و مزاج آہوں کی شریعت سے یہ صحیح ہی کہ کوئی مسلمان ہو سسر پذیر قربانی تھے ماشاء اللہ اسی تلیل ہوں گرائی وغیرہ لا ادا انسان ہے کہ ایسی قربانی اصولی طور ضابطہ واجب نہ آسی واجب نش صاحب نصاب نہ آسنا سے اس کے باوجود چکون سس قربانی تھے نا اسی تلیل ہی لا دشتونس بس یہ کون قربانی واجب نہ آسی مگر سس قربانی تھے نا آئی نہیں تجھ کے اثر ثواب سنٹ پذئی ماشاء اللہ قربانی تھوں مس بار بار چیز رزمس نبی کریم صلی اللہ علیہ وسلم سے قربانی تھو ہر سال قربانی تھو مگر صاحب نصاب ذات نہ آسلو. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ قربانی تھیلو ایک تھیلو نبی پاک صلی اللہ علیہ وسلم طرف ہوں ایک تھیلو تومی طرف ہوں مگر اکثر موقع ادا اصل کی صاحب نصاب سو نہ اصل یا اندات صحابہ کرام ہاں مت اسے اولیاء کرام ہاں بزرگ ہاں علماء ہاں اسے اکابر کوئی بڑے اکابر گزر وجل ہاں شیخ الہند رحمۃ اللہ علیہ امداد مولانا قاسم نانوتی رحمۃ اللہ علیہ مولانا اشرف علی تھانوی رحمۃ اللہ علیہ ادا بڑ اکابر کوئی ہیں جو صاحب نصاب اکثر نہ حاصل مگر اس کے باوجود سس قربانی تھے جو بلو جیسے جواب کی قربانی اشاک نصاب آس ہوں البتہ بہتر ہوں پذی بٹن تھوں مت کوئی جیسی تھی مشک تھا سوال کی جو چم کونائی بھی ہوں اچھا موضوع استعمال کدا تھون مجگائے کوئی باقی چیز خزن ہاں کوئی بس پھل تھونس سو کدات تھون جیسی یہ گزارشی کہ عام طور پر بس شیش کے جو چیز بھی استعمال نہ تھونس رزونس موسو تو جو پھل تھے نہ ہنٹیٹ جو بالکل زیادتی ہے معاشرے سے اسد پذئی جو شیش باقی چیزیں جمع تھے چکیون کوئی غریب ترین نفر یہاں سنڈنگ افیلون سنی ضرورت پوری بے بس جسو برعکس ہنٹے تو دریا ہو چکا پھل تھونس نیلٹ ویونس سڑک پھل تھونس جو ایک جرم جو قانونی جرم کے شریعت کے شرعی اعتبار جرم ہو. اچھا مجگائے سے ڈمنی ہی اندات جو مت جو کوئی چیز آسن ہاں کیسی سے جو اکثر حضرات پھل تھے نا سے کو اگر بے سڑک بھی ہوں نفر یاد ہوں سے پھسلن بے سے سلپ بے سو جوگران بچار زخمی بے یا سے نقصان افے سسو جرم کیسے حدیث پاک ہوں نبی کریم صلی اللہ علیہ وسلم بھی رجو نبی علیہ الصلوۃ والسلام سے رض ہوں بہترین انسان سو ہوں کوئی سے ادنا ایمان کے انسانوں کوئی ادنا ایمان کر ہوں سو ہوں کوئٹت پونی جیک آسو ہٹاوی کون کاس جیک آسو ہٹاوی جو
बेस थोनस क्रम गड़े की जदी छोरोनस बेस थोनस क्रम जिनाए वाला याजोनस के अजीब अंदाज कैसी मुरत परेशानी बे जो पस मंजर जहन छुरेत तो असुट एक जे थोन हो कि कोई की कुर्बानी जानवर आस जसू एक चीज़ के सड़ा कुछ फल नहीं थोन सड़ा कुछ फल थोन मतलब मुँह तक तकलीफ दून और तकलीफ दून जो हूँ बड़ू इजाब इस्लाम खिलाफ हूँ जो और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जो चीज़ सख्ती सान मनाता हूँ हदीस मौजूद हूँ फुकाहा से बयान थी यहाँ की जिनजग नमाज का सड़क कुछ थोन नहीं नमाज एक असल अमल हो जिनजा एक असल अमल हो मगर सड़क बंद थे जो चीज़ थोन जायज़ को अगर जो चीज़ नमाज की थोनी जायज़ नहीं तो बाकी चीज़ कौन थोन बिल फल थोन बस अच्छा सफाई ही निस्फ़ ईमान सफाई निस्फ़ ईमान आसी को अगर सफाई निस्फ़ ईमान ही बस उल्टा बस गंदगी मचाऊनस तो इस्लाम कोई पैगाम बोझ मुत हजरात हो सस उल्टा फ़ायदा थे सस उल्टा लान तान थे तनकीद थे अना थे कि तकरीबन तनकीद थी हाँ दुनिया थी को अगर बस मजीद सफाई नहीं छोड़ोन अच्छा जानवरों गलत इस्तेमाल तो खून भी पुनोश नलट खून भी बेहरमती की बे ही आदाबी रियायत की निश इसलिए मुशों कोई जक हजरात इस तिलेल गोराई थे लल दफन थे लल सो तरीका एक हिसाब ठीक हो अगर जो बेहतर पशीज हो अगर जो बेहतर ने पशीज हो तो बेहतर अंदाज हो कि जो बेस गोर जाय नमाज बनाओ अच्छा अकी ज़रूरत नहीं तो मुत अगर गिफ्ट दून जायज़ हो अगर जो चीज़ गनी थून तो मदरसट दून मदरसे अगर ज़रूरत है तो सस किरनन और सो पैसा चुनो इस्तेमाल थे अगर सुस अकी किरना जेठ दा तो सो पैसा सदका थून लाजिम बे हो उजरत सदियों ने बे इसलिए जो हूँ जो दू सवालों जवाब यहाँ एक कुर्बानी जो कैसकज वाजिब ही और जो चमड़ों इस्तेमाल के जोग बे वो मज़ो इस्तेमाल कदा थोन बस मज़ो इस्तेमाल हमेशा याद छोड़न बोझ ट्रे हिस्सा थे हजरत ट्रे हिस्सा थे गोल छोड़ोन हमसायोट दोन गरीब उठ दोन रच्चे हिस्सा थे तब ताकि सही इस्तेमाल बे ख़ानदान अगर बड़ हो तो गोड़ छोड़न बे अगर ख़ानदान बड़ हो अच्छा इंसान से इरादा थे तो युग गरीब उठ दोन उनटे तो मदरसट दोन मदरसा कोई चुन हाँ सनोट इस्तेमाल थोन सनोट को अगर इस्तेमाल थी माशाल्लाह एक फ़ायदा की फई गर्व एक गैर मुरतब जो अल्फाज यहाँ जो इंसान जहन शुरू हो कि असुद कदार जो कुर्बानी थून ही और कोई गटा बस कुर्बानी थून सो गटा चल ही नहीं थून कि जो खुदा तरफों थूनस शरीयतों ख्याल शुरू नद अलाके जैसे अलाके तिलेल दवर माशाल्लाह मकसदुल उलूम हो या इंदाद मुत मुलाइले मदरसा हाँ उलमा यहाँ नद यूनिट खजून तिलेल हो मदरसा माशाल्लाह उलमाट खजून की जो कुर्बानी थोनी कदा थी चमड़ों सही इस्तेमाल थून सही दूसरी जो इफ़ार गलत इस्तेमाल न थून और बड़ जानवर हूँ चुन जानवर हूँ तरीके इस्तेमाल थे तक उलमाट खोजे जो कुर्बानी थून इंशाअल्लाह।